السلام عليكم ورحمة الله تعالى وبركاته دقيستياله داود يا رمضان كريم يا نهوة ذلك لنا هاي إن انت يا عن تردن كنتي بقول أنا إن نقر على النقضة يا إن كل إن لنا هاي إن كسر بعد الرامش كا تردن أقوله كبشة بركيسن رمضان وها مانتا تردن يا إسلام أنا أسألك إن وريكي كوبات أسألك سيلوات بلي وصعدة وها مانتا تردن يا wala jir group iyo al jazeera group oo labadaba hore u soo tartamay barnaamijka intaan u gudbagalin waxaan mikrofoonka ku wareejinayaa cabdishakuur cabdulaahi axmed cabdishakuur shaashaa aad yaa dayal maasan tahay xamda ruka xasan xamdidoon waan idin salaamay dhammaan daawadayaasha iyo dhegeystayaasha barnaamijka tartan aqooneedka warbaahinta city f m raadiyaha magaalada jawhar marka hinta waxaan salaamayaa labada kooxood maanta isoo fadhiya al jazeera iyo markaas kooxda wadajir group insha allah waana tartankoodii labaad ay maanta galayaan waxaa u haraya sidan toddoba tartan ayaan filayaa inay u hartay insha allah dhammaantoodna guul ayaan u wada rajaynayaa su-aaluhu sidii ay ku bixi jireen ayay ku baxayaa 12 su-aal nambaradana waxa ay yihiin 11 haddii waqtiga uu kaa dhaco waxaa tahay markaasi bannaanka tusaale waxaan sidoo kale dhowraynaa aan ilaalinaynaa waqtiga maanta xilliga uu tartanka bilowday waxaa mas-uulka labada kooxoodba waxaan rajaynayaa insha allah in waqtiga la ilaaliyo sida guddigu sheegay oo dhowr mar oo horena laydiin sheegay annaga xaq waqtigeenna waa 3:50 inuu albaabka noo xoreya markay kooxuhu wada fadhiyaan waxaan inagu gudagali karnaa inaan hawshii tartanka diyaarino marka insha allah la wada dadaalo haddii ilaah raalli ka noqdo labada kooxoodna waxaan mar walba leeyahay haddii aad badisay haddii lagaa baday waad guulaysatay wada dadaala insha allah su-aalahana dhegta u dhiga aada ayaad umahadsan tahay iyo qoratuurka ayaa dhacaya waxaan yeerayaa wadajir group hogaamiyoodii al jazeera group hogaamiyooda si ay u qabsadaan nambarada aan ilaaliya xarfaha a iyo b oo cidda su-aasha lagu bilaabayo iyo sida ay aragtidooda ugu dhiitaan barnaamijka tartan aqooneedka bisha barakeysan ee ramadaan wadajir group ayaa su-aasha lagu bilaabayaa xarabka ee ayayna qabsatay haddii aan mikrofoonka ku wareejiyo si ay aragtidooda ugu dhiitaan tartanka ka dhacaya xarunta idaacadda sideex بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين أما بعد فعن سلام يا دمان وعن فحاة الدمية وعن شقارة وباهنة سيتي أف أم يدق استياش كحر إن إذا عدا وعن سيقوني يا سيقود عام والسلام يا تاليراش وقلوبك ودجر نوص ومبنانك iyo guud ahaan ba kooxda wadajir waxaan sidoo kale salaamayaa gruubka naga soo horjeeda maanta wada tartamayno al jazeera group insha allah tartanka maanta waxaan rajaynayaa inuu guul iyo farxad inagu soo dhamaado kooxda guuleysatana kooxyada kale oo guuleysta ayay la mid tahay aad ayaad umahadsan tahay imikan mikrofoonka waxaan ku wareejinayaa al jazeera group bismi illahi raxmaan raxiim alxamdu lilahi rabbi alcaalamiin wasalaatu wasalaamu calaa rasuulillah أما بعد الله سبحانه وتعالى يا مسكن عليه نصر تجيه حمدنا بوليه إلى واسنا بلاده وأنا ما تعلن يا دمان بحر سيد الأم سيدة كده يا نوحان وقلت برجين يا قلت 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 هذا يوم سيهين لبدا جروب الجسير جروب يبلغ عمر جير جروب رامشكا su-aalahooda su-aalaha tartan aqooneedka bisha barakeysan ee ramadaan ayaa bilaabanaya balse aan ku horeeya lambarada laga soo caabi karo labada group wadajir group waxaa laga soo caabin karaa eber lix xaal todoba eber sadex sodon lixdan ama eber lix xaal sideed lixdan iyo sagaal eber sideed al jazeera group waxaa laga soo caabin karaa eber lix xaal shan sodon konton iyo kow shan iyo toban ama eber lix xaal sideed todoba iyo toban sideetan iyo lix konton iyo lix
الجزيرة جروب يا لغة عامل كراب برامج قوات التناقلات كبشة بركيسان يا رمضان يا تابع قرينا يسوى الباهن تسيت يا اخي موقعشن يا سافر كابل تي في انا سؤال شاو بوها رسو على ابو بلا ويا ولا جي جروب لمبرة دو حيكي بلا وانا يا الكور الا وحايكو ابنين لو يتوى لمبرة قصدة ولا جي جروب لمبرة قصدة هذا يا قصدة ولا جي جروب سؤال شاو بوسان يا شاشا ويا هاي نمبر قصد حاجة برامج كا ومغاري سسو عاشي كوان كوحدة ولا جيب له هو يديسان كي برامج كتختار مونيت كور بعدين تسيت هذا وعيوقة عيسى سيدا سو صوتا واحد شيكت واحد واحد دون ككوتا لا بق لقونا أنا يصير بدر نمطاي هذا بشيك ودن كأي كوتا لا بداسي واحد دون ككوتا لا بق لقونا أنا يصير badda dhimatay hadaba sheeg wadanka ay ku taalo badaasi mar saddexaad waxaad sheegtaa adduunka waxaa ku yaala bad lagu naanayso badda dhimatay hadaba sheeg wadanka ay ku taalo badaasi way naga eegtaa sagaal sideed todoba lix shan afar saddex labo kow way dhamaatay بسم الله الرحمن الرحيم الحمد لله وتحت ما يقولون هو الجرس وعشنا له إذا جاءت الناس قد يحيكوتها لحدود أو بحيث إسرائيل يجردن حيكوتها لحدود بحيث إسرائيل يجردن وطا سؤال شاسي لبيدي أي ولا جيل برو جواب تايك بحيان صح عم مخالد أن كور الجيو الشاشا سؤال شو حيوب أي سي سؤال شو حيوب أي سمحة شتان أدونك وحا كتا لبضل هنا على السبب بمتايح الدرشان wadanka ay ku taalo jawaabta ay kooxdaasi ka bixiyeen waxay ku taalaa waa jawaab sax ahay kafaayad sumaad ma laha in aljazeer group wala soo staay Watai, soal saya sih lebih dia berucil gerob. Selama rekana, sohar yang mesti sih kefaedah suar dek tel jasir gerob. Ia kan jawab saya tapi ia saham keratan pura jio syasha. Soal saya sih lebih dia kau dah wajah jir gerob. Sila kefaedah sih buat tertentu kau dah jazira. Wah jawab sah. Anai. سوات هذا وخلق وطاهي سوات شاسي سوهر المرتيح اللي بدا قروب سلامارك هنا وحان جوابت إذا كسو بينا شاشا وهجان حمداي سوات شوحا حقولا يتكو حدا وذا جير قروب وحيودا عيسا واحد شرطان الدونك وحا كتا على بدل قونا عن عيسا بدا بمتاي حتى بشي ودن كاي كتا على بداسي ودن بداسي وحي كتا على حدود الأردن إيو إسرائيل حدود أردن هي إسرائيل كوحدة إن وذا جرنا واحد وجوابين جوردن هي إسرائيل جوردن هي إسرائيل جواب الصحابة أنا هو أردن هي إسرائيل وهذا السؤال كان وحا هقول لها جسير جروب لمبر قصدا لمبر كاسي دلاتا هي قصدنا الجسير جروب سؤال شكو حسان هي شاشا نمبر كاسي دلات برامج كسؤال شكو حسان وحاولا إساسي لسؤال سؤالتا واحد شيطان مدعيضة واحد شيطان مدعيضة شنطة سورة قرآن كأح اللغو بلابو محب نقا إيبه مرلبات واحد شيطان مدعيضة شنطة سورة قرآن كأح اللغو بلابو محب نقا إيبه مرسل دحاج واحد شيطان مدعيضة شنطة سورة قرآن كأح اللغو بلابو محب نقا إيبه سجال سيدات فضوبو لح شن افر سدح لابو كو ويدمات سورة النساء سورة الفاتحة. وهاي سؤال شان لو بدي الجزيرة جروب جواب تاي كبيجان صح مقالة عن كورجيو شاشا.
جوابت سؤالك هسي لقد بحياي وكوحدة على جزيرة قروب وكان لقي سي سؤالك وذيك وواد والجواب صح. ألف مبروك. وهاي سؤال شاسي وها حقلت الجزيرة جروب إن سيدا سحلا ينو بجوابتي إن هدي عن كورة ديو مكرفون كسي ولغستياش إن مركة لغو عليو إن شاشا سؤال شو حلو بأي سوحة شكتان مقعية شنطة سورة قرآن كأ اللغو بلابا ما هدنا بأيبه وحنا إكليين فاتحة أنعام كفادر يسابا فاتحي سؤال شيخ احتواح عسكالة وزير جروب لنبركة أي خمسة دان نوالن بركة الشناء سؤال شيخ حسن يشاشا نبركة الشناء برنامج شاك سؤال شيخ قرآن هدية عن فيريا وحيولة عيسى سنة واحد شيطان شنت أرين إيه أنبياء كلا وإلهي أغفى ديالي نبي محمد صلى الله عليه وسلم إيه مديسا مرلا بعد واحد شيطان شنت أرين إيه أنبياء كلا وإلهي أغفى ديالي نبي محمد صلى الله عليه وسلم إيه مديسا مرسد حال واحد شيطان شنت أرين إيه أنبياء كلا وإلهي أغفى ديالي نبي محمد صلى الله عليه وسلم إيه مديسا وين جاءت سقال سيدات صدوبه لح شن أفر صدح لبو كو وين ما وقت جاي كده عي الجزيرة جروب كفاية ده وقت ما لها ولا صوت تاجي على الجزيرة. كم نعم صلاة الله سلام عليه الشفاعة النسيين مدرة مدرة كم شفاعة نعم النسي مدرة ومدرة وطن ورد ورد لنعم صلى الله عليه وسلم مد سدعة قليمة ورد على ليه مد أفرة بنت وطن ومدين دولك ليه مد شماء قارة قارة قحام من الرسول وهذا سؤال شاني أي حق لهذا وزير جروب سلمر كان وقتي كذا عايز كفاية سوار تكتي على وزير جروب جواب تايك بحيان صحية غلط أنا كورجي شاشة جواب السؤال شاسي أي كبحيان كوحدة على وزير جروب هسي كفاية ديس وبس وتكتي كوحدة وزير جروب والجواب صح ألف مبروك. وراك هذا الاستيال إن شو أشان نوحة حق لها تسير جروب لمبر قبضة. لمبر كله هذا يقصد لا تسير جروب شو أشان روح سني الشاشة. أنت على نمبرك اللي حادو جود الكلام جوابتي سؤال شو جود المجلسي وهاي واحد شتان شن تعرين أنبياء الكلاء ولا هاي وقف الدنيا لين نبي الله محمد صلى الله عليه وسلم يوم دي سوا يا هاي كو وحلوه دري جني إنسي له شفاعة قراء لسيا سد حلوك أدم أظهر لغة بجاي أفر قلوب تجعل عرسي دورك ليشن قليمة الله في صحيح انت عسي نبي هذا كله وحاي كأحاي ما يصير هاي انتو سارك ومن ماشان جنك ينسي له كله نبي محمد حاسين وكل الله دري ومد الدين كل الله دان لكن أنبياء ذي كله وحاي الله دري بركة حسين ومن قار عسري قوم كي نبي الله عيسى عليه السلام كي نبي الله يوحي لهم بها سؤال شو قرر النمبر كاللي حاج برنامج كا هو أحاي نمبر كأي قبصده الكوحدة الجزيرة الجروب وحيود عيسى سيدا صور صعوتان وحاد شكتان إريد بحينتا إريد أن صوماري داه صور صعوتان جيغان جيغان مرلا بعد وحاد شكتان إريد بحينتا إريد أن صوماري داه صور صعوتان جيغان جيغان مرسد دحان وحاد شكتان إريد بحينتا إريد أن صوماري داه صور صعوتان جيغان جيغان سقال سيديد صدوبو ليح شن
أفر صدح لابو كو ويدما بسم الله الرحمن الرحيم جواب السؤال شيء كده هي الجزيرة قرر هو جواب صح. أنا هاي. كفاية سمعت ما لها ولا سؤال ثاني ولا تبرم. سؤال جواب ليش كذي أنا أتكلم كميت تكمل تكمل الجروب والجروب خاصة بوان خاصة بوان. وطاي ان سواشاري سو هارر مرتي الجزيرة جروب سي كفاية سوار تكتاي وذلك جروب جواب تايكا بحيان صحيح قناة الكورة جيشاشا جواب تسوال شاسي كسر فقطي الجزيرة جروب وذلك جروب بموتك تيسيرها كفاية ايسيقا والجواب صح الف مبروك الجزيرة جروب إن كما يفعل سان سك فعل سي واحد وارتك تي إن والجزيرة جروب جواك وصعنا يبيحين إن برساعة دي عن شاشة قاصنا إنه مارك لو هو عليه تجسياش واحد عشان تعمل لو ودي قريب بحين تعرف إن سومالي جاء الصوص على الجيران هذيل ودي قريب بحين قريب صوص على وقريب ودي ما قريب عس أي الغربة سؤال واحد هيد واحد شيطان قريب بحين تقريق الصومالي قاعد سوسو ده جيه قاعد كوه ده الجزيرة وحيكو فسرين مدبيات دورة أو اسكوبر سارن أهنا قانس الروبير عمل وكسر ميسان بين هير مركو أوروب ده أيوم جواب ده سؤال شاسي مع هاي سيدي أي أوب هيين جواب هو قانس الروبات هدي قانس الروبات كو محو كسر ميسان هاي لغو ayaadii kartaa waa midbo kala duwan oo mara cirka xilliga uu roob daayo marka jawaabta ay bixiyeen kooxda wada jir group ayaa jawaab sax ah waxay نمبر كافراد برامج كوحدة وذا جير جروب سؤال شريكة أورا رأي واحد شيكتان مقع نولها كلية إليه سدح ذو ودنين واحد شيكتان مقع نولها كلية إليه سدح ذو ودنين مر سدحات واحد شيكتان مقع نولها كلية إليه سدح ذو ودنو أما ودنين وإيجا يكتح سقال سيديد فضوبو لح شن أفر سدح لابو كو وايد ما مريم محمد داود على وقت ما يقولون هو جرب سؤال جاب تند اسكتي واقطع بس اقطع بس وهذا السؤال عشان لما يجي هو الجرب جروب جواب تايكا بحين صح ما قالت انكور يجي شاشا جواب السؤال جالسه يكبل هي هو جواب صح الف مبروك نمبر كاتو بنا ده يا برام بيجي سواش وقرن وحيوك عايز ترسل سواش أنت واحد شيطان ما جاني كيقول رأي إرشاع كقاعدة واحد وياي عذر كقاعدة أما تي بيده ما بيحس يوم
سند وحال إذا كرر مجا إيسا مارس الدحاد واحد شيطان مجا عنيكي وجوه الرئيي إيشاعة كتاعد الوحا أويهاي عذر كتاعد مارس الدحاد واحد شيطان مجا عنيكي وجوه الرئيي إيشاعة كتاعد الوحا أويهاي عذر كتاعد من تي بيهدا برامج قوات التنافرات كبش بركيسان لرمضان يتابع قلل سور باي تاشتاف راديا مغالا دجوان سيديتن يساقال دي بيعيب رأيف ميقا عطيس وباشان إيسا أفريكا كابل تي في سقال سيديت تضبو لح شن أفر سدح لابو كو ويدما روكو وزير سواح جوكنا داسكودي و برت كوك Roberto Koch. What I am so ashani, I have led Al Jazeera Group, Islamarkana, Hawati Ukada, I think of ideas who are the thing with Al Jazeera Group. Tawar, take up here, Sahamakaratan, who are a Jew, Shasha. جواب سؤالك أثير حق أولى إن الجزيرة جروب صوب على المرتين موقتي كم قضي الكفائدة سوق تبتي ولا جل جروب والجواب صح. ألف مبروك. وطاي سؤال شخصي وحاها قلت الجزيرة جروب بحتي جاية كده عاي سك فايدة سيء وحاي وارتك تي والجزيرة جروب شوفان توسع هن يجي جاية بهيك سؤال شن وحاها قلت والجزيرة جروب لمبر قصدا نمبر کا لباس دیگه قصدن ولی چیز گروپ سوالش کوچن امکور جیو شاشا. نمبر کا لباس دیگه برام میشود چیز گروپ سوالش کوچن. واحد شیطان مگع ابو ایوب الانصاری مگع ابو ایوب الانصاری. مرة بعد واحد شیطان مگع ابو ایوب الانصاری. واحد دایسان و فلان ابن فلان. مرسد عاد واحد شیطان مگع ابو ایوب الانصاری. این کودها هیا و فلان ابن فلان. سقال سيديد تضبو لح شن أفر سدح لابو كو ويدما مرحبا محمد داود علي وتختمي جروبك وزجل سواش نروي دي جابت ديسكوتي وحوها سبحان لله خالد بن زيد بن بليد خالد بن زيد بن بليد وطاي سواش نروي دي وزجل جروب جواب طاي كبحيان سحا مقرة تنكور جي شاشا جواب السؤال شاسي عن بحية الكهنة ونجر قرب وجواب صح ألف مبروك بسم الله مريم وعلى الله وعلى الله في نصر الله من الزفر سؤال شجرات تيادة بسم الله وعلى الله السابق إلى الباري المنارة والحيوان المنارة من الزفر والمزور قابلين الأنمار لجل وأستاذ البرشة واحد شيطان معناها إرجع زولوجي إيوه واحد وإرجع سيوتاعني هاي أما لوسو جابيه واحد شيطان معناها إرجع زولوجي إيوه واحد وإرجع سيوتاعني هاي أما لوسو جابيه مرسد حاد واحد شيطان ما جع معناها إرجع زولوجي إيوه واحد وإرجع سيوتاعني هاي أما لوسو جابيه وين رجعت سقال سيديد تضبو لح شن أفر سدح لابو كو ويدما بسم الله مريم وعلى الله وعلى الله في نصر الله من الزفر سؤال شجرات تيادة بسم الله وعلى الله السابق إلى الباري المنارة والحيوان المنمان الزفر والمزور قابلين الأنمار لجل وأستاذ البرش وطاي سؤال سيد وديع الجزير جروب جوارتاي كبحيان سحا مقالة تنكور الجي شاشا واي هاي واي هاي واي هاي جوارت سؤال سيد لقد بحيي وجواب صح أنا هاي ك
محمد داود على تختمي جروب كوالدين سؤال جبت الاسكو دي عن الى زولوجي ولا كميد بيولوجيا روبرت حيوان زو ان مرواي لوجي وحوا استادي فاتري ان سؤال شادي لويدي على تسير جروب سلامك على مرضي سي كفايدة سوار تكتي وزجير جروب جواب تايكا بنيان سحام خلط انكو رجيو شاشا جواب تسوار جزائك بحيان وجواب صح سوات هذا وخلق فتاهي هدي لبدا قروب بايسو هرم مرتي جواب تاو سحان لحان كسوغينا شاشا سواشا لو ايدي كوحدة الجزيرة وهي حق لها ايان كوحدة الجزيرة وكقروا ايقروا ايان سيدك الفائدي سيغن عبود تكتاي كوحدة ودجير قروب وهينا ايقروا ايان جواب تيدا إلى نجيستا سؤال شو عيودة عيسا وحشيتان معناها إريقة زولوجي كو وحا اللي دي كربي معناها إريقة زولوجي مركا لبعضنا وحا اللي دي كربا إريقة سي وحا القوتا عقاي هاي أملوسو قابية معنية إريقة زولوجي مركا هوريوا إريق غريق أح وحانا القوتا عقاي هاي زون أو أح أنمال أما حيوان إيو أولوجي أو قوتا عقاي ناولج أما أقول marka la isu geeyo waxa ay noqonaysa cilmiga xayawaanka labada kooxood waxay uga jawaabeen in ology macnaheedu ay tahay study laakiin inta kala waayay saxan sidaas darteed ayayna ku waayeen labadaba waxa la idin weydiiyay erayga ology meesha waxa uu taagan yahay waa aqoon waa eray greek ah waxaana uu dhigmaa knowledge zoon waxa uu taagan tahay animal waa eray greek ah waxaana uu dhigantaa xayawaan لكن معناها كلا سؤال لما ذكر حرمة سيد يقول جوابين وعيسون دوين وهذا هو حان في ليا إن لما ذكر باي قرتن لما كان ما لايكو وذا قرن دونان سؤال سعيتو حاس كلا هو الجير جروب لما برا قصدها لما برا كعو دبي إلو يتوان أي قصدين هو الجير جروب سؤال شو حسن يشاشا نمبر كم بيتوب نادي برامج هو حاس شيطان مجا مجا اي مصريين تاي ويا رجلين نبي الله يوسف عليه السلام يا مجا ويك الله يضعها نبي يوسف عليه السلام مرلا بعد واحد شلتان مجا اي مصريين تاي ويا رجلين نبي الله يوسف عليه السلام يا مجا ويك الله يضعها نبي الله يوسف عليه السلام مرسى دعاء واحد شلتان مجا اي مصريين تاي ويا رجلين نبي يوسف عليه السلام يا مجد يملك الله يضع نبي الله يوسف عليه السلام سقال سديد فضبو لح شن أفر سدح لابو كو ويدما محمد أود على تقدم يبروك وزي السؤال جاء كنت أسكتيو ويفكي رياء وحال نتري بنيمين مسارد ما هو وقان جرتي ملك ونهزا فاتاي ان سؤال شان لبديه ورجير كروب جواب تاي كبنيا سحام قلتان فورجين شاشا جواب تاي سؤال شان سي كبحيا الكوحدة ورجير كروب هو الجواب صح انا هاي كفاية سواق مرها ورشا سارة الدسيرة بسم الله الرحمن الرحيم انا رحمت الله شعر الرجير كروب شعر الرجير كروب شعر الرجير كروب وهي هاي كوحدة ودجير جروب حيكون معنايين ملك ونعسن
بنيامين لمدة كوحود وعي سحيل لكن ما قعد بالله يوسف أي مصريين تقوية الجرين وحيقى قصر سيكوهد الجزيرة ودهاي يوس يوسر ديف معها ويوسر سيف يوسر سيف ويوسر سيف يوسر ديف معها وأنا أقول لك أن هذا المشروع هو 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 أن هذا المشروع بستولة سقال سيديد صدوبو لح شن أفر صدح لابو كو ويدمات وقت يا كده عيك فايدس وقت ما الحاول تكرر وعلى شو استعجي وأنا أقول لك أن هذا المشروع الذي يحصل عليه هو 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 أن هذا المشروع الذي يحصل عليه وأنا أقول لك أن هذا المشروع الذي يحصل عليه هو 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 أن وأنا أقول لك أن أنا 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 waxaa keentan saddex eray oo u dhigma erayga Soomaaliga ah ee soo socda tub tub marnaba waxaa keentan saddex eray oo u dhigma erayga Soomaaliga ah ee soo socda tub tub mar saddexaad waxaa sheegtan saddex eray oo u dhigma erayga Soomaaliga ah ee soo socda tub sagaal sideed todoba lix shan afar صدح لابو كو وايد ما وأنا أقول لك أن أنا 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 أقول لك جواب أنا أقول لك أن أنا أقول لك أن أنا وأنا إن أن أقول لك أن أنا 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 الجزيرة جواب أن وجواب صح ألف مبروك وطهي سواسة
su'aashaas waxaa ahaa quleyad wada jir garoob kamaysan faa'iidaysan si ka faa'iidaysaya waxay u ordhigtay aljasiir garoob jawaabtii oo saxanna iyaga ayaa bixiya balse mar kale haddii uu ku celiyo shaasha su-aashu waxay u dhacaysa waxaan keentaan saddex eray oo u dhigmaa ereygan soomaaliga ee soo socda tur kooxda wadajir waxay uga jawaabeen tooro jid iyo waddo su-aashaasi iyada oo saxa waxay u dhacaysaa sida soo socota ama kooxda ay uga jawaabeen waxaa tub la yidhaahdaa dariiq waddo dhabe jid dariiq waddo dhabo jid waa tahay waxaan filayaa in ay su-aashaasi jawaabteeda ay wada karteen su-aasha xigta waxaa iska le aljasiir group lambar qabsada lambarka sagaalaad ayay qabsadeen aljasiir group oo ah lambarkii ugu dambeeyey barnaamijka tartan aqooneedka bisha barakeysan ee ramadaan ee warbaahinta sideefan nambarka sagaalaad ee barnaamijka noqonaya nambarka ugu dambeeya ee kooxda aljazeera group waxaa ay u dhacaysaa su-aasha ku qoran sida waxaad sheegtaan haddii mashiin uu ku soo saaro mobile 10 daqiiqo gudahood aan ku celiyo waxaad sheegtaan haddii mashiin uu ku soo saaray hal mobile 10 daqiiqo gudahood imise mobile ayuu ku soo saari karaa 2 saac gudahood mar saddexaad waxaad sheegtaan haddii mashiin uu ku soo saaray hal mobile 10 daqiiqo gudahood imise mobile ayuu ku soo saari karaa 2 saac gudaheed mar saddexaad waxaad sheegtaan haddii mashiin uu ku soo saaray mobile 10 daqiiqo gudahood imise mobile ayuu ku soo saari karaa 2 saac gudaheed way nagaag tahay 9 8 6 4 3 2 1 way dhamaatay waa tahay su-aashaan la weydiiyo aljasiir group jawaabta ay ka bixiyeen saxan qalad aan ku wareejiyay shaasha jawaabta su-aashaasi laga bixiyey kooxda aljasiir group ay ka bixiyeen waa jawaab sax ah alfa su-aashaas waxaa iska leed aljasiir group jawaabta ay ka bixisan waxa ay noqotay mid saxa guud ahaanna su-aashaas ayaa u dambeysay balse intaana soo gabagabaynin aan ku wareejiyo makrofoonka shaasha aad iyo aad u mahadsan tahay hamdaay su-aaluhu 12-ka ahaa ee labada kooxood la weydiiyey maanta kooxaha ka jawaabay ama su-aalihii ku badnaa ka jawaabay ee bixiya 12 jawaabood ayay noqdeen kooxahan maanta tartamayay walow 12-ka jawaabood aysan u bixinin su-aalihii 12-ka ahaa ee la weydiiyey oo toosa su-aasha wadajir group waxay ka qaldeen su-aasha koowaad tii labaad waa ay qaldeen halka faa'iidaysi ayay heleen tii saddexaad way qaldeen aan iraahda tii saddexaad way saxeen halka faa'iidaysi ayay ku darsadeen tii afraad way saxeen tii shanaad iyo tii lixaad ayay qaldeen sidaas lix dhibcood ayay meeshaasi ku heleen kooxda aljasiira su-aashoodii koowaad way saxeen tii labaadna way qaldeen halka faa'iidaysi ayay heleen tii saddexaad way qaldeen tii afraad way qaldeen tii shanaad way qaldeen halka faa'iidaysi ayay heleen tii lixaad ayay saxeen sidaas iyagana 6 dhibcood ayay ku heleen tartankan waxa uu ka dhigan yahay in aljasiira group iyo wadajir group ay maanta sidaas ku galeen bareejo waxayna wataan min 1 dhibcood ayay wataan insha allah haddii rabbilaalle ka noqdo sida ogeysiisa ku xusan labada kooxood ee berinta tartami doona insha allah inay waqtiga dhowri doonaan ayaan rajaynaya aan ku celiya xamdi wamaadsan tahay shaashayo guud ahaan intaasi ayaan kusoo gabagabaynaynaa barnaamijka tartan aqooneedka bisha barakeysan ee ramadaan ee ay maanta ku tartamayeen wadajir group iyo aljasiir group barnaamijka waxaa tabinta idin fuliya anigoo xamda uka xasan xamdidool iyo cabdishakuur cabdulaahi axmed cabdishakuur shaasha dhanka farsamada idaacadda sideefan waxaa uu ahaa aloyeelo 1100 sidoo kale idaacadda cnn waxaa noo fadhiyay gisden denmark dhanka kamerada idv ga africa cable waxaa uu ahaa iyo farsamadaba
محمد ياسين مهدي محمد القالفة انت ابراهيم نعم وكل كل مدونه خيار وحايدين كغتغينا رمضان الكريم بسم الله الرحمن الرحيم.